رسوله الكريم أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم مالا شورونا دیکھڑے آگئی ٹیم کام دے لپس یہ خبر اپوئے ما زمانگا درن میں مدل کر آگل دے مانگا ماویہ عظم تاریخ سے اگر تب بڑگرام را تک باندے خوش ہم دے دوائی ہو اگر اتلو سر زمان حسلی نوری بلندی شوی عزت مندو دوست پتا دا چکل لیڈر پا سٹیج با دیناستی نو بیا خبری کول گران ہومی و مناسب ہوم دی زبتا ہوئے ما چی ورز دیدن دا خوک جانان یولم حوزی یورز دیدن دا خوک جانان یولم حوزی یو سات تیار تا جدائی دا سلو کالو دے او سل کالا جوندن دا غلامای زرین نوارم یو رو جوندن دا ما جراز دا کرستا دا سترگو دا خندان دا نغم بید جواندار دا سان دا و گبران دا کل پا دا زوند او کل پوت بزن لیرونو کی مالا تیخت دا کرستا دا کم یا امتحان دا جیزا دکانی ورک جواند پرستو دا ورک رب دا منزل کنور تیروک کسن روان دا او دا کل قانون نا بغاوت وی بغاوت سهی دلتا بزمان وینا دا دولو نارزان دا مخان دا کپری وطن چه باسم بیا با اجاری مخان دا کپری وطن چه باسم بیا با اجاری او لا خوزو چونده مزما حوصا نزوان دا سمای درمندو ابرا پدنیشی اس کے بندیان شروع کو بکن